داخہ رنگ اٹ جوڑ مسس نی امر۔ بھاز وخت نی ہنانس واپس بسس نی امر۔ خاخر دسیاس دشمن آتیا خنتے ظالم تا ہشاس۔ مہربانی مہربان نا است آ واپس ثاقب ءِ تینا تخاس۔ ہنری دوست دشمنک دا دردی آ گپ ءِ، کنا است بروکا دا ٹھوکر تیان گپ ءِ، دا پنوکا است ءِ ای دیر آ دروٹک، سوائے پری آن پین دن نا مروٹک، پری آن پدا کس اسے دوست بفرہ، کنے کس پسند کے ای کس نا مفرہ، کنے کس پسند کے ای کس نا مفرہ۔ السلام علیکم بنوکا دوستاک، بشیر احمد ثاقب نا والیم نمبر 2920 نما خدمت آ پیش مننگ ٹی ءِ۔ نیو انمول اسٹوڈیو کوئٹہ نا کنڈان ریکارڈنگ انجینئر اکرم ثاقب اور کیبورڈ آ استاد اعظم وسیم اور ردم ڈھولک آ استاد ندیم قلندری اور سلیکشن وحید جان نورتانی اور ترتیب فاروق ناز جتک اور پیشکش خضدار الوا موبائل سینٹر استاد عبدالوہاب بارانزئی، بنیز منیر شہزاد اور استاد شکیل شہزاد، خاص فرمائش یوسف زیب نا اور بنیز عبدالوہاب بارانزئی۔ اینو ثاقب ءِ تینا او زندہ کنے۔ اینو ثاقب ءِ تینا او زندہ کنے۔ اینو دشمن آتے او شرمندہ کنے۔ پری جان کرینے تو پیغام کنے آ۔ بنکی قاعدہ ہشنگے دنیا۔ اونا بس پیغام تین تون سوچاٹک۔ دشمن تا ہشنگ کن دا قصہ ءِ لکھاٹک۔ دنیا پارے داستان تیٹ ہچ اس مفکک۔ ہنانے پری جان پدا ہچ بفکک۔ او واپس تو بسک ہشا دشمن آتے، تینا شار ئنا کل او بندغ آتے۔ پارے بر نی ثاقب نا خیرات مریوا، ای تینا تروکا کل غم تے دیوا۔ پارے بر نی ثاقب نا قربان مریوا، نا ٹپی آ است ءِ دوائی اس کیوا۔ پارے بر نی ثاقب ای نے کن اریوا، نی دیر خاخر اٹ خواس کنے ای بریوا۔ او بننگ نا پارے کرے است من من، ای مسٹ روانہ مسک رنگ پینگن، ای مسٹ روانہ تو داکان ہناٹک۔ ہمے متکن انگا ٹھکانہ ءِ خناٹک۔ او بسک اسیکا کنے رست کتو، پارے دیر اسے اس کنے دیخہ تتو۔ ای پاریٹ کسہ ءِ دوئے دوٹی شاغا۔ خنا حالت کاو زار زار اوغا۔ پارے پیہنا رنگ رانگی ہنانے، کنا ثاقب داخہ دیر اس ہشانے۔ ای پاریٹ ہشوکا کنا نی اس دشمن، نے اٹ سال مریکک مفک خن تا دیدن۔ اسہ وخت اسے ٹی وفا بھاز کریسک، نی کنکن تینے پل سزا بھاز کریسک۔ ظالمک ظلم کریر نی ادا بھاز کریسک، کنا رند اٹ تینے تباہ بھاز کریسک۔ وفا تا نی رندا افیس بے وفائی، ہشاس زندگی ءِ کریس جوڑ تباہی۔ پدا است تینا صنم خل کریسک، کنے آن تینا خیال ءِ بدل کریسک۔ نا خیال مس بدل ای خڑینک خلکٹ زیادہ، کنے اوغفے بھاز کنا است سادہ۔ خڑینک آک خن تا حسابی متورک، ای کوشش کریٹ کس دلاسا تتورک۔ دلاسا تروکو اسل خنتنٹ ای، نے آن پد وفا نا حوال بنتنٹ ای۔ نا پیغام آک مر آن تو بسر کنے آ، نی پاریسہ است ءِ داسہ جم کتینا۔ ای پاریٹ کنا است اسل پنپک جان، کہنگسکا رندے نا ہچ الیپک جان۔ نی پارک تینا کسہ ءِ کنتو سیدھا، کنے نی ہشانس دا اٹ سال زیبا۔ کنا کاٹم ءِ او تخا تینا زانا، تینا کسہ ءِ او کرے دن بیانا۔ او پارے ہرا وخت آ الانٹ ای نے، کہ خاخر تیٹی دن تو خسانٹ ای نے۔ کنے دشمن آک دن شغان تسو زیادہ، کنا زور اسے اٹ پنا قول و وعدہ۔ شغان تیان محبت کنٹ دفن ای، نے ملا کنا تو اندر دی افن ای۔ محبت نا چٹے ہموزدے کشکاٹک، نا یادگار تے کل ءِ ای ثاقب ہشاٹک۔ وفا تا چراغ ءِ ہرازدے کسفیٹ، نا یادگار تے کل ءِ کریٹ خوڑت گریفیٹ۔ وفا تا ای چٹے یلہ تسٹ دون اٹ، ای تینا اراٹی دن رہینگاٹ سکون اٹ۔ ای چکر کہ پیش تمٹ تدیر اسے اٹ، نا تصویر تے خساٹ ای جل دیر اسے اٹ۔ کنتو شار ئنا پین مسڑ بھاز اسک، اسٹ اسہ تصویر تے آن سیڈ آ تماسک۔ او ہرفے تا پارے دا دیرے چابو تا، ای پاریٹ تقدیر اٹ یلہ ایتبو تا۔ ای اوڑا اراٹا کدے ہلک اوغنگ، اونا است اٹ اسک نا تصویر ڈکنگ۔ کریٹ جھگڑا اوڑتون نا تصویر ہراٹ، چڑاٹ بھاز اوڑا اوڑتون جنگ لگاٹ۔ ای ہڑسینگاٹ واپس بسوٹ اراغا، نا تصویر تا خسنگ اسک زور دماغا۔ پدا ای تسلی کریٹک مخاٹا، ای ہم سر تو خوشی تیا بس ہناٹا۔ منا وخت آن پد بس داستان دردی آ، ای چائسٹ کساک بسر دن نا زی آ۔ ای سمجھاٹ کل ءِ پدا چپ کریٹ ٹک۔ تینا است تے دوتے تینا کپ کریٹک۔ ای سوچاٹ وفا کن کنے موقع ملتو۔ دا ظالمی جیان چے کنے فون کے التو۔ جوان مس داسا خنانک نن تینے۔ ای لکھانٹ استا تو واپس پنینے۔ او کنتون وفا کیک تپارہ کسے، اوڑان سوا ای رست کپارہ کسے۔ پری جان وفا کے ہشو دشمن آتے، ہمو دشمن آتا ہشو مڑدہ غاتے۔ ہشنگوکا دشمن نی انتئے چرانس، گونتیان پاک اس افک سما داسہ کنس۔ کنے لگک ہندن تغ اس نی خنانس، ہشانے نی تغ بھاز نی شیفان توڑانس۔ نی 3 سال نا کسہ تے پٹیسہ داسہ، اریس کہوکا ایٹوس اریس چخے نا ماسا۔ اگر دون سلپک بر کنتون برابر، ارس ای نا تہٹی دن لگیفوٹ خاخر۔ اگر مونا کچاس جواب نی تیوا، نا عورت نا یارا تا پن تے ہلیوا۔ کنے اف نا پرواہ خدا غان خلیوا۔ ای سوچات مستی نا کل ءِ خلیوا۔ ای ہر جا پنی اٹ خولم نا ڈولا۔ کنے شان عزت تسک پاک مولا۔ نی چاسا اریٹک نا کاٹم نا ڈولا۔ نرینہ غان باری سلوک it the کولا۔ نی انت ہیت کیسہ سما کر کنا یار، کنے آن اصل ٹی پناہ کر کنا یار۔ اگر کیو ڈیلاک پدا کر کنا یار، نی عزت کہ تینا دعا کر کنا یار۔ دا ثاقب بشیر ءِ کس نا مون ءِ ہرپک، ہر کس اوڑتو کچا اودے معاف کپک۔ دا ثاقب بشیر ءِ کس نا مون ءِ ہرپک، ہر کس اوڑتو کچا کسے معاف کپک، کسے معاف کپک۔